ما اینا را ذاتی طور پر بسیار خوش دارم. خب ناظر صاحب، شمو چقدر تعلیم دارین؟ ایجوکیشن شمو چقدر استه؟ ما خود ما کسته د 1996 FA کدم. FA کدین. اراده BA، MA دارین شمو؟ البته کوشش خو کنه، خو موشه آدم که بسیار وقت تیر شده. باز ما صرف میسیج البته برای آینده نسلا، برای کس نوجوانا، کسایی که زیر تعلیمه، ما امی ره میسیج میدیم کسا که اونا، البته مو خو از مشکلات روزگار بگی یا مشکلات خانگی بگی کسا، ایتر کارا از خاطر مو نتنستی تعلیم خو جاری بیلی. لیکن آلی ما صرف از خاطر که عروسی کدم، بس دنزی خاطر کسا تعلیم بر از ما مشکلات پیدا کرد. مگر کسا ایر ما شمو ره بگیم کسا که تا که یک نفر تعلیم نداشته شد کسا یک خوب اکټر شده نمی‌تونه، یک خوب رایټر شده نمی‌تونه. باز ای ضروریه که باید کسا تعلیم انسان داشته باشد. باز کسا یک خوب میسیج یا خوب پیغام یا خوب کار برای مردم. بسیار خوبصورت گپ. ناظرین کرام، ناظر دانش صاحب گفتنی هستند که برای اکټر جور شدن اول انسان تعلیم خو ره کمپلیټ کنه، تعلیم خو ره مکمل کنه، تاکه او اسکرپټ را خوانده بیتنه، او رول که او را ډایرکټر میده او را کنسیو بیتنه، او ره صحیح طور پر یک پرفارم بیتنه، روبروی شمو کده بیتنه. امزو خاطر یک اکټر باید یک خوب تعلیم یافته انسان هم باشد، چرا که تعلیم انسان را انسان جور منه. ناظر دانش صاحب، یک دیگه سوال است د ذهن از ما که د وقت شمو که شمو گفتین د 1996 که شمو ډرامه شروع کدین، شمو از شهید یوسفی بسیار زیاد متاثر بودین. د او دور لیاقت چنگیزی هم بود، نسیم جاوید صاحب بودن، بسیار یک سینیر از مو استه، مو اونا را یک درجه اکیڈمی میدی. ماشاءالله، خداوند تعالی اونا را د حفظ و امان خو نگاه کنه. د او دور که شمو ای چیزا را یاد گرفتین، او دور ای ټیکنیکل فیسلټیز نبود. اور آج کل که شمو سیل منین د ایډیټنگ اور کیمرا بسیار خوب خوب DV کیمرا آمدن، شمو د او دور مشکلات فیس مکدین یا د ای دور؟ او دور خو بسیار مشکلات چی زیاد بود، بسیار زیاد بود. مو بسیار زیاد محنت مکدی، بسیار زیاد ریهرسل مکدی. حالا خو او تا اسکریپت اگر دگیری یک تعلیم یافته که بایه کسا، بس او مفهمه کسا چی دیگه نه. بس دوم کسا، بس اگر د پیش کیمرا هم که بایه کسا، هیچ مشکل برای ازو پیش نموشه کسا، او ډایلاگ کټ موشه کسا. مو ریهرسل مکدی، پورا کسا اسکریپت ریهرسل مکدی، باوجود ازو کسا بس ایډیټنگ کسا، حالی که ایډیټنگ موشه، او وقت کس مو قد کیمرا ایډیټنگ مکدی. خو گفته شمو است که امروز صبا رواج ریهرسل بالکل ختم شده. آن، ریهرسل کسا، ضرورت د ریهرسل نیه دیگه کسا نه. اینا کسا اگر صرف ریهرسل برای استیج ډرامه موشه، البته برای کسا آوټ ډور کسا فلم کسا، ټیلی فلم کسا ضرورت د ریهرسل کدو نیه. بسیار خوبصورت گپ. ناظرین کرام، مو پروگرام خو جاری میلی، آلی مو یک ریزه وقفه میخوای کنی اور شمو را یک خوبصورت بیت نشان میدی. یک بیت. مچید TV. مو قربانی از او ده و دیار خو، مو قربانی هوای کوهسار خو. کشتی جنگا شوه گم از وطن مو، کی پس بری ده سری کشت و کار خو. کشتی جنگا شوه گم از وطن مو، کی پس بری ده سری کشت و کار خو. مو قربانی از او ده و دیار خو، مو قربانی هوای کوهسار خو. ده ای ملکا دیگه گذران نموشه، وطن باری قدی تول و تبر خو. ده ای ملکا دیگه گذران نموشه، وطن باری قدی تول و تبر خو. مو قربانی از او ده و دیار خو، مو قربانی هوای کوهسار خو. خدا جانا مونه وطن رسانی، خدا جانا مونه وطن رسانی، بشینیم دم سایه بید و چینار خو. بشینیم دم سایه بید و چینار خو، بشینیم دم سایه بید و چینار خو. مو قربانی از او ده و دیار خو، مو قربانی هوای کوهسار خو.